دېگەنلىرىدەك، يەنى نۇرغۇن خەلقىمىز مۇشۇ ئامانەت مەسىلىسى تىلغا ئېلىنسا، يەنى ئاپتوماتىك ھالەتتە زېھنىگە كېلىدىغان نەرسە يا شۇ ئېلىم-بېرىمدىكى، ياكى پۇل، ياكى سۆز، بىرسىگە مانا دەپ قويسىلا دېگەندەك. مۇشۇ دائىرىدە چۈشىنىدۇ. ئەمەلىيەتتە ئەمدى يۇقىرىدىمۇ تىلغا ئېلىپ ئۆتىلە، ئاللاھنىڭ ئايەتلىرىدىكى سۆزلەرمۇ ئامانەتنىڭ قايسى مەنىدە كەلگەنلىكىنى. بىزگە بېرىلگەن، مۇشۇ ئىنسانغا بېرىلگەن پۈتۈن قابىلىيەت، بىلىم، ساغلاملىق، بەدىنىمىزدىكى ھەر بىر ئەزا ۋاقىتلىق مۇشۇ تۆت كۈنلۈك دۇنيادا بېرىلگەن ئامانەتنىڭ دائىرىسىگە كىرمەمدۇ بۇ نەرسىلەر؟ تەبىئىيكى. زاتەن مەن بۇ ئامانەتنىڭ تۈرلىرىدە تەپسىلىي توختىلىمەن. ھېلىقى بىز بۇ ئامانەتنى ئاۋاي دېگەندىكىدەك، بىزدە ناھايىتى چوڭ ئېغىر بىر خاتالىقلار بار. بۇ ئامانەت ھەققىدە يۈزەكى قاراش چولتا. بۇ بىزنى شۇڭا مۇشۇنداق ئامانەتكە سەل قارايدىغان قىلىپ قويغان. ئەۋۋەل بىز بۇ ئامانەتدار بولۇشىمىز ئۈچۈن پەيغەمبەرلەرنى ئۆزىمىزگە ئۆرنەك قىلىشقا توغرا كېلىدۇ. ئاللاھنىڭ پەيغەمبەرلىرى مۇشۇ ئامانەتدارلىقتا ئۆرنەككەن. زاتەن ئاللاھمۇ بەندىلەرنىڭ ئىچىدە ئەڭ شۇ ئامانەت تەرىپىنى تاللاپ پەيغەمبەرلىك قىلغان بەندىلىرىگە. ئەڭ ئىشەنچلىك شۇ پەيغەمبەرلەرنى شۇ نېمىدىن تارتىپ مۇسا ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، بۇنىڭكى ئەمىن بىللە سۈپىتى كېلىدۇ-دە ئەمدى. چۈنكى ئۇ ئاللانىڭ ۋەھىيسىگە، ئاسماندىن چۈشكەن ۋەھىيغا ئامانەتدار ئادەم بولمىسا، بۇ چاتاق چىقىدۇ ئەمدى. بۇ دىننىڭ خىزمىتىنى قىلىدىغانغىمۇ ئەڭ ئىشەنچلىك ئادەم بولمىسا بولمايدۇ. مىللەتنىڭ خىزمىتىنى قىلىدىغان رەھبەرلەر ئۈچۈنمۇ ئەڭ ئامانەتدار، ئىشەنچلىك بىر ئادەم بولمىسا، قىلالمايدۇ بۇنداق ئىشلارنى. شۇڭا قۇرئانى كەرىمدە پەيغەمبەرلەرنىڭكىمۇ شۇنداق ناھايىتى ئەمىن، ئامانەتدار بىر كىشى ئىكەنلىكىنى، جۈملىدىن پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئامانەتدارلىقىنى بۇ يەردە ئەسلىمەي تۇرالمايمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئامانەتدارلارنىڭكى ئەڭ ئامانەتدارى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئامانەت، ئەمىن بىر كىشى ئىكەنلىكىگە دۈشمەنلىرى، دوستلىرىدىن بۇرۇن دۈشمەنلىرى ئۇنىڭغا شاھىت ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن ئۇنىڭ زاتەن لەقىمى ئەمىن دەپ شەرەپلىنىپ بولغان. مۇھەممەد ئەمىن. ئەمىن دېگەن ئامانەتدار، ئىشەنچلىك ئادەم. ھەتتا مەككىنىڭ مۇشرىكلىرى رەسۇلۇللاھقا قارشى تۇرغان، رەسۇلۇللانى پەيغەمبەرلىككە ئىشەنمىگەنلەرمۇ ئۆزىنىڭ پۇل-مال ئامانەتلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەكېلىپ قوياتتى. رەسۇلۇللا ھىجرەت قىلغان ۋاقتىدا ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى ئورنىدا خەلىپە قىلىپ قويۇپ، مەن ھىجرەتكە بۇيرۇلدۇم، ھىجرەت قىلىمەن. ئەمما نۇرغۇنلىغان ئادەملەرنىڭ مەندە ئامانەتلىرى بار. مېنىڭ ئورنۇمدا مۇشۇ ئامانەتلەرنى جايىغا تەگكۈزۈۋېتىپ، مەن كەينىمدىن بار دەپ قىلغانلىقى بايان قىلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زاتەن خۇتبە ئوقۇغاندىمۇ دەيدۇ. خۇتبە ئوقۇغاندىمۇ شۇ ئامانەت توغرۇلۇق گەپ قىلماي بىر خۇتبىسىنى ئاخىرلاشتۇرمايتتى دەيدۇ. چۈنكى دىندا ئەڭ مۇھىم ئورۇندا تۇرغان بولغاچقا، ھەر قانداق خۇتبىلەردە ساھابىلىرىمۇ بۇنى ئاگاھلاندۇرغان. رەسۇلۇللا ئۆزىنىڭ دەۋىتىنىڭ تۇنجىسىمۇ شۇ ئامانەت بىلەن بولغانلىقى، ئامانەتكە نېمە قىلغانلىقى. نېمىدە مۇسۇلمانلار ھەبىستانغا ھىجرەت قىلدى. ھىجرەت قىلىپ بارغان ۋاقتىدا ئۇ يەردە ھەبىشنىڭكى نېمىلىرى سورايدۇ ئەمدى جەپەر رەزىياللاھۇ ئەنھۇدىن. كىم ئۇ پەيغەمبەر دەپ چىققان كىشى دېگەندىكىن، بۇ بىزنى مۇنداق بۇتقا ئىبادەت قىلىشتىن توستى، بىر-بىرىمىزگە زۇلۇم قىلىشتىن توستى. بۇ ئامانەتنى ئادا قىلىشقا بۇيرۇيتتى دېگەن نېمە بار. دېمەك، ئاشۇ ۋاقىتلاردا تۇنجى ئىپتىدائىي ئىسلامدا شۇنىڭ كاللىسىغا سىڭدۈرۈپ بولغان. ئىنساننىڭ ھەقىقىي شەرىپى، ئىززىتى، ئېسىل ئادەم شۇ ئامانەتكە ئادا قىلالايدىغان ئادەم ئىكەنلىكىنى. ھېلىقى ھېراقلنىڭ نېمىسىدىمۇ سورۇندا ئەبۇ سۇپياننى نېمە قىلغان. سېنىڭ ئىچىڭدە مۇھەممەد دەپ بىر ئادەم پەيغەمبەرلىك دەپ چىقىپتۇ، ئۆزىنى پەيغەمبەر دەپ. بۇ كىشىنىڭ ئالاھىدىلىكلىرى نېمە دېگەندە، ئۇ كىشىمۇ شۇنداق دەپ گۇۋاھلىق بەرگەن. بۇ ئاينىدا ئامانەتكە بۇيرۇيدۇ، بۇتتىن يىراق تۇرۇشىمىزنى تەۋسىيە قىلىدۇ دېگەننى ئاشۇمۇ سۆزلىگەن. دېمەك، دۈشمەنلەرمۇ رەسۇلۇللانىڭكى بۇ ئامانەتدار ۋە ئامانەتكە ئەھمىيەت بەرگەنلىكىنى ئېتىراپ قىلغان ئەمدى. خوش. شۇڭا ئەمدى بىز ئامانەتنىڭكى بۇ ئىسلامدىكى ئورنىنىڭ مۇھىملىقىنى بىز بۇلارغا يېتەرلىك دەپ قارايمەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ دىنى ئامانەتدار بولمىغان ئادەمدە دىن بولمايدۇ دېگەن، ئامانەت كۆتۈرۈلۈپ كەتكەندە قىيامەتنى كۈتكىن دېگەن. مانا بىز ھازىر ئامانەت ئاساسەن يوقىلىۋاتقان بىر زاماندا ياشاۋاتىمىز. خېلى خېلى ئىشەنچ. شۇڭا ھازىر زاتەن ئەتراپىمىزدا ھەممەيلەننىڭ ئاغرىنىۋاتقان نەرسە. كىمگە ئىشىنەمىز؟ ئەتراپىمىزدا ئىشەنگۈدەك ئادەمنىڭ قالمايۋاتقانلىقىنى، يەنى ساپ يوق ئەمەس، ناھايىتى ئاز ئەمدى. بارماق بىلەن سانىغۇدەك. ئېسىل ئىنسانلار ئارىمىزدىن داۋاملىق بولىدۇ، قىيامەتكىچە داۋام قىلىدۇ. لېكىن ئامانەتدار ئادەملەرنىڭ ئاز قالىدىغانلىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ئەمدى سىلى سورىغان بۇ ئامانەتنىڭكى تۈرلىرىگە ئۆتسەك، ئامانەتنىڭ تۈرلىرىگە ئۆتسەك، بۇ ئامانەت، ئاباي دېگەندىكىدەك، نۇرغۇن تەرەپلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەڭ ئەۋۋەلقى يەنە بىر ئامانەت، مۇشۇ بىزنىڭ ئەزالىرىمىزنىڭ ھەممىسى بىر ئامانەت بىزگە. رەببىمىز بىزگە پەرز قىلغان نەرسىلەرمۇ ئامانەت، رەببىمىز بىزگە نېمەت قىلىپ بەرگەن ئەزالىرىمىز بىزگە ئامانەت دېگەن ئۆلىمالىرىمىز. ئاشۇ يۇقىرىدىكى جەننەتنىڭ ۋارىسلىرى بولغان ئامانەتكە رىئايە قىلغانلار دېگەننىڭ مەنىسى بۇ ئايەتتە بۇمۇ بار. شۇ ئۆزىنىڭكى ئەزالىرىنى ساقلىغان. مەسىلەن، تىل بىزگە ئامانەت. بۇ تىلنى رەببىمىز بۇيرۇغان شەكىلدە ئىسلام كۆرسەتكەن يەرگە ئىشلەتمىسەك، ئامانەتكە خىيانەت قىلغان بولىمىز. شۇنىڭغا ئوخشاش، بىزنىڭكى ھەر بىر ئەزالىرىمىز، پۇت-قوللىرىمىزدىن تارتىپ، ھەتتا ئۆلىمالار دېگەن پىكىر، قىممەت قاراشتىن تارتىپ بىر ئامانەت. ئىمان بىر بىزگە ئامانەت. شۇڭا رەببىمىز زاتەن بىزنى يارىتىشتىن بۇرۇن، ئالەم، بۇ دۇنياغا چىقىرىشتىن بۇرۇن، بىزدە «ئەلەستۇ بىرەببىكۇم»، مەن رەببىڭلارمۇ، رەببىڭلار ئەمەسمۇ دېگەننى شۇ ۋاقىتتا ئىقرار قىلغان بىز. بۇ ئامانەتلەر بىزگە ئاللانىڭ ئالدىغا بارغۇچىلىك شۇ ئىمان ئامانىتىنى ئادا قىلىشىمىز كېرەك. رەببىمىزگە بولغان ئىمان بۇرچىمىزنى ئادا قىلىشىمىز كېرەك. ھەر بىر ئەزالىرىمىز، بولۇپمۇ ئىپپەت ئەڭ چوڭ ئامانەت دېگەن. ئىپپەتلىك بولۇش. ئۆزۈمنىڭ ئەزاسى، ئۆزۈم خالىغان يەرگە، ئىشتىھا قىلغان يەرگە ئىشلىتىپ ئەمەس. رەببىڭ سېنى ياراتتى. رەببىڭ ساڭا بۇ نېمىنى ئامانەت قىلدى. ھالال يەرلەرگە ئىشلىتىسەن، ھارام يەرلەردىن ساقلايسەن دەپ. بۈگۈنكى كۈندە نۇرغۇنلىغان ئىنسانلارنىڭ ئىپپەت مەسىلىسىگە سەل قارىشىمۇ مۇشۇ ئامانەت ئۇقۇمىنى ياخشى چۈشەنمىگەنلىكتىن. بۇ ئامانەتنىڭكى مۇشۇ ئەزالىرىمىزدا، ھەر بىر ئەزالاردا قول، پۇت، بىزگە ھەممىسى ئامانەت. بۇنى شۇ جايىدا، دىنىمىزغا، ئىنسانلارغا پايدىسى بولىدىغان يەرگە ئىشلىتىمىزكى، ئىنسانلارغا زىيىنى بار يەرلەرگە ئىشلەتسەك، ئامانەتنى زايە قىلغان بولىمىز، جايىغا تەگكۈزمىگەن بولىمىز. يەنە ئامانەتنىڭكى تۈرلىرىنى نېمە قىلساق، نۇرغۇنلىغان بار. بۇ ئىبادەتتىمۇ ئامانەت. ئىبادەتتىكى ئامانەتنى باشتا سۆزلەشكە توغرا كېلىدۇ. مەسىلەن، بەش ناماز بىزگە ئاللا تەرىپىدىن قويۇلغان بىر ئامانەت. پەرز قىلدى. بۇ بەش نامازنى جايىدا ئوقۇمىسا، ئىنسان ئاللانىڭ پەرز قىلغان ئامانىتىنى زايە قىلغان بولىدۇ. سىرلارنى ساقلاش. سىرلارنى ساقلاش بۇ ئامانەت. قانداقكى بىز باشقا شەخسلەر قويىدىغان ماددىي، مەنىۋى نەرسە ئامانەت بولغان سىر ساقلاش. بىر دوستۇڭ ساڭا بىر مەسلىھەت سېلىش ئۈچۈن ساڭا سىرنى بەردى، بەزى سىرلارنى. ھەر قانداق ئىنساندا بىر سىر بولىدۇ. ئەمما ئۆزىمىزلا بىلىشىمىز كېرەك، باشقىلار بىلسە ياقتۇرمايدىغان سىرلار بولىدۇ. ساڭا بىر كىم بىر سىرىنى بەرگەن بولسا، ئۇنى يەيۋەتسەڭ، سەن خىيانەتچى بولغان بولىسەن. مەسىلەن، دەيلى، سېنى بىر ئايرىم بىر گۇرۇپپىلاردا سەن بار. سېنى ئاشۇ گۇرۇپپىغا ئىشەنچلىك دەپ، بەزى ئۇ گۇرۇپپىدا بەزى مەسلىھەتلەر بولىدىغان، مىللەتنىڭ خىزمىتى، دىننىڭ خىزمىتى بېكىتىلىدىغان مۇشۇنداق مۇھىم بىر گۇرۇپپىغا سەن چىردىڭ. سەن ئۇ گۇرۇپپىنىڭ مەخپىيەتلىكلىرىنى سىرتقا يايدىڭ. سەن ئەڭ رەزىل، ئەڭ پەسكەش، ئەڭ خائىن بىر ئىنسان بولىسەن. بۇنىڭغا چىققاندا بۇ قەدەر ئۇنداق ئېغىر بولماستۇ دەيدۇ ئەمدى. سېنى شۇ ئىشەنچ قىلىپ شۇ يەرگە ئەچىرگەندىن كېيىن، مۇھىم بىر مىللەتنىڭكى بەزى سىرلىرىنى، بەزى تەشكىلاتلارنىڭ سىرلىرىنى، بەزى مۇشۇنداق نەرسىلەر پىشماستىن، مۇھىم ئاخىرقى قارارغا كەلمەستىن بۇرۇن سەن توپلارغا تارقىتىۋەتسەڭ، ئۇ بىر خىيانەت بولىدۇ. شۇڭا ئوخشاش سورۇننىڭ نېمىسى بار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. سورۇننىڭ ئامانىتى بار. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، بىر ئادەم سېنىڭ قۇلىقىڭغا كېلىپ گەپ قىلدى، مۇندا تەرەپكە، ئىككى تەرەپكە قارىدى. بۇ ساڭا ئامانەت دەيدۇ. ئىككى تەرەپكە قارىغىنى. ئامانەت دېمىگەن بولسىمۇ. ھە، بۇ ئامانەت ساڭا ئامانەت دېمىدى، ئەمما گەپ قىلغان ۋاقتىدا مۇندا ئىككى تەرەپكە قاراراق گەپ قىلدى. ساڭا ئۇنى ئالاھىدە ئەسكەرتمىگەن بولسىمۇ، ئاشۇنىڭ ئۆزى، ھە، بۇ باشقا يەرگە ئاڭلانسا، كىشىلەر ئاڭلىسا بولمايدىغان گەپ جۇما دېگەن بولىدۇ. دوستۇڭ ساڭا شۇنداق بىر مۇھىم گەپنى دېسە، بۇ تارقىتىشقا تېگىشلىك ئەمەس نەرسە. ئۇنى تارقىتىۋەتسەڭ، سەن مەيلى ئېتىراپ قىل، قىلمىغىن، سەن مانا قۇرئانى كەرىمدىكى بۇ ئامانەتنى رىئايە قىلىڭلار، ئامانەتنى ئادا قىلىڭلار دېگەن شەخسلەردىن بولالمىدىڭ. خائىنلەردىن بولۇپ قالغان بولىسەن. شۇڭا بۇ ئامانەتنىڭ تۈرلىرى ئىسلامدا بەك جىق. ھەتتا مۇشۇ نېمىدە، بىر ئەمەلدىمۇ ئامانەت. ئەمەل، ئەمەل، مەنسەپ. مەنسەپ، مۇشۇ ۋە ياكى ھەر قانداق بىر ئىش دېسىلە. ھەر قانداق بىر ئىش، خىزمەت، ئۇ بىر ئامانەت. مىللەت ساڭا مۇھىم بىر خىزمەتلەردە ئولتۇرغۇزغان بولسا، سەن كېچە-كۈندۈز شۇ مىللەتنىڭ غېمىنى يەپ، مىللەتنىڭ پايدىسى ئۈچۈن تەر ئاققۇزالمىساڭ، ئۇ ئامانەتنى ئادا قىلالمىغان بولىسەن. شۇنىڭغا ئوخشاش بىر ھۈنەرۋەنگە سەن ئىش بەردىڭ. ئۇ ھۈنەرمەن ئىخلاس بىلەن شۇنى كۈچىنىڭ يېتىشىچە ئادا قىلماي، قولنىڭ ئىچىدە قىلىپ قويسا، ئۇمۇ خائىن دېگەن خىيانەت بولىدۇ. ھەتتا بىلمىگەن نەرسىنى بىلىم دېيىشنىڭ ئۆزىمۇ خىيانەت، مەسىلەن، ھۈنەرۋەنلەرنىڭ ئىچىدە. بۈگۈنكى كۈندە چەت ئەلدە كۈن ھالماق تەس، كەسىپ، ئەمما بەزى قېرىنداشلاردا ئىنساپ يوق. بەزى ھۈنەرۋەنلەر مۇشۇ ھەممە ئىشنى مەن قىلالايمەن دەپ قالىدىكەن، قىلالماي بۇزۇپ قويغان ئىشلار بەك جىق ھاياتىمىزدا. سەن ئۇنى بىلمىسەڭ، مەن ما كەسپىم ماۋۇ، ما ئىشنى قىلالمايمەن دېگىن. سەن بىر ئىشنى مەسئۇل بولۇپ قولۇڭغا ئالغان بولساڭ، مەيلى بۇ ھېلىقى دېكور بولسۇن، مەيلى بۇ ھېلىقى تەسمىم، باشقا نېمە، لايىھەلەش ئىشلىرى بولسۇن، مەيلى ياغاچچىلىققا، مەيلى تىككۈچىلىككە ئالاقىدار ئىش بولسۇن، سەن ئۇ ئىشنى قولۇڭغا ئالدىڭما، شۇنىڭ ئەھلى بولۇشۇڭ كېرەك. بۇ ئەھلى بولۇشۇڭ كېرەك، پۇختا قىلىشىڭ كېرەك، مۇكەممەل، ئىگىسىنى رازى قىلىدەك قىلىشىڭ كېرەك. مانا ئۇ دىن دېگەن ھېلىقى ئىبادەتتىلا مەن ئامانەتدار بولدۇم دەپ قويۇپ، ئەمما خەقنىڭ ھەققىلىرى كەلگەندە سەندە ئەمەلدە، ئىشلاردا سەندە ئامانەت بولمىسا، نېرىڭ مۇئمىن سېنىڭكى؟ رەسۇلۇللا شۇڭا ئامانەتدارلىق بولمىغان ئادەمدە دىن بولمايدۇ دەۋاتىدۇ. شۇ، شۇ. شۇنىڭغا ئوخشاش يەنە بۇ ھېلىقى ئامانەتنىڭكى نېمىسىدە، مۇشۇ مەسئۇلىيەت، پەرزەنتلىرىمىز، ئائىلە ھەممىسى بىزگە ئامانەت. پەرزەنتلىرىمىزنى جايىدا، ئاللانىڭ بەرگەن كاتتا نېمىتى ئۇ. ئۇنى زامانىۋى ئىلىملەردە، دىنىي، شەرئىي ئىلىملەردە رەببىمىزنى تونۇيدىغان، دىننى تونۇيدىغان، ھەق ناھەقنى تونۇيدىغان، توغرا خاتانى ئايرىيالايدىغان قىلىپ تەربىيەلەش، ئۇ بىر ئامانەت. بۇ ئامانەتنى ئادا قىلمىساڭ، قىيامەت كۈنى مەسئۇلىيىتى بار. بەزى ئادەملەر بۇ ئامانەت، بالا ئۆزىنىڭكى، قانداق قىلسام بولىدۇ دەپ قارايدۇ. سەن قايسى زاماندا ياشاۋاتقان بولساڭ، شۇ زاماننىڭكى پەن سانائەت تەرەققىياتىغا ئۇيغۇن، زامانغا ئۇيغۇن بالىنى تەربىيەلىشىڭ كېرەك. ئېتىقاد بۇرۇن باشتا بولۇش بىلەن. سەن بىر بالاڭ تۇغۇلدى، چوڭ بولدى ئۇ بالاڭ، ئەمما ئىنژېنېر بولاپ كەتتى، چوڭ ئالىم، پەن تېخنىكا بولاپ كەتتى، ئەمما رەببىنى تونۇمايدىغان بالا بولۇپ قالدى. سەن مۇئمىن بولساڭ، راھەتسىز بولىسەن، ئامانەتنى زايە قىلغان بولىسەن. ئەمما بالاڭنى ھەر قانداق كېرەكلىك قانداق ئادەم بولسا بولسۇن، لېكىن مۇئمىن بولسۇن. ئىمان بىلەن تەربىيەلەنسۇن، ئاناندىن كېيىن قولىدىن ئىش كېلىدىغان، ھەر قانداق بىر زامانغا لايىق ياشىيالايدىغان، زاماندىن كېيىن قالمايدىغان دەرىجىدە بالىلىرىمىزنى ھەر خىل كەسىپلەردە ئۆگىتىش، ھۈنەر سەنئەت ئۆگىتىش، ھۈنەر كەسىپ ئۆگىتىش، بۇ بىر ئامانەت. بالا-چاقىلىرىمىز، ئاياللىرىمىز بىزگە ئامانەت. ئاياللارنى ھېلىقى ئەزىيەت قىلىش، قالايمىقان زومىگەرلىك قىلىپ، نىكاھ ئالغاندىن كېيىنلا ئەر خوجايىنغا ئايلىنىۋالسا بولمايدۇكى. بۇنى نىكاھىمغا ئالدىم، ئەمدى مەن سېنىڭ گەدىنىڭگە دەس سېيىمەن دېگەندەك بۇنداق چۈشەنچە بار بەزى نېمىلەردە، ئوغۇللاردا، يىگىتلەردە. ئۇ بىر ئامانەت. ئاللانىڭ ئامانىتى. قىزنى بېسىپ قىلغان، چوڭ قىلغان ئاتا-ئانىسىنىڭ ئامانىتى. ساڭا ئىشەنچ قىلىپ، مۇشۇ قىزىمنىڭ كۆزىدىن ياش چىقارمايدۇ، ئەزىيەت قىلمايدۇ دەپ بەرگەن ئامانەت. بۇنى سەن ئۇنىڭ تەتۈرىسىنى قىلساڭ، خىيانەت قىلغان بولىسەن. سېنىڭ دىنىڭنى قانچىلىك داۋا قىلساڭ قىل، بۇنداق ئامانەتلەرنى زايە قىلىۋەتسەڭ، سەن بىر ياخشى ئادەم بولالمايسەن. شۇنىڭغا ئوخشاش بۇ ھېلىقى سودا سېتىقلاردىكى ئامانەت. بۇنىڭدا نۇرغۇنلىغان ئىنسانلار ما ئامانەتنى ئۆتەمەگلىك ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر پەيغەمبەر بولغان زات، نۇرغۇنلىغان سىياسىي، جىھادىي ھەرىكەتلەر بىلەن مەشغۇل. شۇنداق تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاقىت چىقىرىپ بازارلارنى ئارىلايتتى. بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بازارنى تەكشۈرۈپ، مۇنداق بىر ئاشلىقنىڭكى نېمىسىگە قولىنى تىقىدۇ. رەسۇلۇللانىڭ قولى بىر يۆللۈككە ئۇرۇنغاندىن كېيىن، تائامنىڭ ئىگىسىگە، «نېمە ئىش ماۋۇ؟» دەيدۇ. «يا رەسۇلۇللا، كېچىدىن ئايدا قاتتىق يامغۇر يېغىپ كېتىپ، بۇنىڭ ئاستىغا يامغۇر ئۆتۈپ كېتىپ قاپتىكەن» دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئۇنداق بولسا نېمىشقا يول بولغان نەرسىنى ئۈستىگە چىقىپ قويمايسەن؟ بۇنداق ئىككىنچى، بۇنداق ئىش قىلمىغىن» دەپ ئۇنىڭغا بىلدۈردى ئىشنى. بۇنىڭ ئامانەت ئىكەنلىكىنى بىلدۈردى. شۇڭا بۇنىڭغا قارىغاندا بىزدە مۇشۇ سودا سېتىقتا، جىڭ تارازىدا، مېتىرلىرىمىزدا، مۇشۇ بەزى بۇزۇلۇپ قالغان نەرسىلەرنىمۇ سېتىۋېتىۋاتقان. ئەڭ چىرايلىقىنى ئۈستىگە تىزىپ قويۇپ. بۇ سەندە بۇ قەدەر ئامانەت بولمىسا، سەندىكى ئىماننىڭ نېمىسى نەگە كەتتى؟ بۈگۈنكى كۈندە بىزنىڭ خاتالىقىمىز مانا مۇشۇنداق يەرگە كەتكۈزۈپ قويۇۋاتىمىز. ساھابىلەر بۇنى توغرا چۈشەنگەن، شۇڭا قىسقا مۇددەتتە دۇنياغا ياخشى تەسىر بەرگەن. ۋاي، دىن مۇشۇنداق بولىدىغان بولسا، مۇسۇلمانلار مۇشۇنداق بولىدىغان بولسا، دەپ نۇرغۇنلىغان ئىقلىمدىكى كىشىلەر مۇسۇلمان بولاپ كەتكەن. ئەمدى بۈگۈنكى كۈندە مۇسۇلمان مۇشۇنداق بولىدىغان بولسا دەپ، مەن دىندىن يېنىۋالىمەن دەيدىغان يەرگە ئەكەپ قويدى ئىنسانلار. نېمىشقا؟ بۇنىڭدا ئامانەتدارلىق يوق. بۇ بىزنىڭ ھەممىمىزنىڭ ئېچىنىدىغان